هڪڙو دفعو هيء ملوڪ نوڙيو پهلوان آهي، اوهين سڀ سڃاڻندا هوندا. اهو مون وٽ مهمان ٿي آيل هو ڪٿي گولاڙچي ۾، ته هن جو پٽڪو پيو هو، هن ۾ مون هٿ رکيو ته هن هٿ وجهي مون کان کسڻ جي نموني سان ڏنو ڪونه. مون چيو آئون ٻڌي ڏسان ٿو. تڏهن چيائين ٻڌڻ سکي ويندو؟ تڏهن مون چيو هائو. ته چئي پنهنجي پئسن جو وٺ ته پاڻهي خبر پوي سکي ويندين. ته اسين هئاسين گولاڙچي جي شهر ۾. تڏهن منهنجي 290 روپيا پگهار هئي. اڇا چي گولاڙچي ۾ ملي ڪونه ٿو. اسين وياسين سجاول ۾، سجاول ۾ دڪان پڇيا ڪونه مليو، ٺٽي وياسين ڪونه مليو. ٺٽي ۾ اسان کي ڏس ٿيو ميرپور ساڪري ۾ فلاڻو دڪان آهي هن تي ملندو. وياسين ميرپور ساڪري ورتو، ٻه ٽي ڪلاڪ هن ۾ لڳا، موٽي آيس ملوڪ اڃا اتي ئي ويٺو هو. مون چيو بابا هي نئون پٽڪو. تڏهن مليو هو 300 کان مٿي ۽ منهنجي پگهار هئي 290 روپيا. ڪهڙي دور جي ڳالهه آهي؟ اهو آهي 1980 جي ڳالهه، تڏهن 52 روپيا وال هو، هاڻي 1000 روپيه جي لڳ ڀڳ آهي. صحيح. ها ته اهو پٽڪو آئون وٺي آيس ته مون کي چيائين هاڻ توکي ٻڌڻ سيکاريان، تڏهن هو پنهنجو پٽڪو کڻي پاڻ ويٺل هو، اٿي بيٺو چيائين هيئن ڪري، هيئن ڪري، پوء هي ٽوپي وجهه مٿي ۾، ها هي ٽوپي وجهه مٿي ۾. يا اهو پنهنجي پٽڪو رڳو هو مون کي سيکاري پيو ۽ پنهنجو پٽڪو اهڙي نموني سان پيو هو ڪنهن کٽ وغيره تي، هن کي کڻي سولي نموني سان هن جا سر بر ائين ٺاهي ڪري، هي پٽڪو ته هاڻي خير استري ٿيل سولو سر ۾ ڪونه، بهرحال مڙئي ٿورو طريقو ٻڌايون ٿا ته هن مون کي ائين سامهون بيهي مون کي چيائين هاڻي رڳو ڏسندو رهو. ڏسندو رهو ۾ مون کي چيائين هي پهريون جيڪو هي ڇيڙو آهي نه، هن ڇيڙي کي سولو سيٽ اهڙي نموني سان ڪر جيڪو گهٽ وڌائي نه هجي. هاڻي هن ۾ مون کان گهٽ وڌائي به رهي پئي پر مڙئي ٿورو ڳالهه کي سمجهون ٿا. ۽ اهو ڇيڙو هتان کان ڪن جي مٿان اچي ۽ هي سڱ جي جڳهه آهي نه هتي پورو ڪجي. جي مثال طور هاڻي اوهان کي آئون ڏيکاريان. هاڻي اها هن جي پهرين ڳالهه آهي منهنجي شوق جي. هاڻي اهڙي ماپ هتي رکڻي آهي جيڪو هي ڇيڙو اهو هن جڳهه تي اچي، ٺيڪ آهي. اڇا پوء هي ور جيڪو آهي نه اهو بلڪل هن ڇيڙي جي مٿان اهو اتي اچي. هاڻ هٿ واندو آهي، هو ڇيڙو دٻجي ويو، باقي هي آڱر ۽ آڱوٺو استعمال ڪرڻا آهن، هي ٻه ٽي. هاڻي انگوٺو اچي ويو هتي، هاڻي هي اچي ويو آڱر ۾، هاڻي انگوٺو نڪري ويو آڱر اچي وئي، هاڻي آڱر نڪري وئي انگوٺو اچي ويو، هاڻي هي بس آڱر نڪرندي انگوٺو ايندو. هاڻي هتان کان هيٺ لاهڻو آهي، هتان کان مٿي چڙهڻو آهي. آخري ور جيڪو آهي آخري کان اڳيون هن کي ٿورو سيٽ ڪري هي جيڪي به ور آيا آهن اهي ڳڻڻ ۾ ايندا 1 2 3 4 5 6 جيڪي به هوندا بلڪل سڌا هوندا. هاڻ پٽڪي کي ٻڌڻو آهي معنيٰ هن ورن کي ٻڌڻو آهي جيڪي ڏئي چڪا آهيون نه جي هنن کي ٻڌڻو آهي. هاڻ هنن کي ٻڌڻ جي لاء هن جڳهه تي هيئن اٿلائي پوء هي پٽي جي صورت ۾ مٿان ڏيو هيئن، هي پٽي جي صورت ٿي وڃي. پوء هي ڇڳو لڳائڻو آهي. هن کي ڪوشش ڪري کولي پتو ڪري لڳائي. هاڻي هتي ڇڳو لڳائي بس.